ڳالھ ہووے، جیندا کمیندے کمیندے اوکھا حال ہووے، آکھے سئیں خدا دی پٹ، تے جئیں کنے ڈھڳ ہووے، بھاویں رشوت دی مݙی، بھاویں سود دا پیسہ، بھاویں دھی دی وکری، آکھے سئیں متھے آلا جو ستارہ چمکیا کھڑے، چوریاں کرن ٻئے تے منجھی پیندا ٻیٹھے۔ ایمان نال آکھاں، ایماندار واسطے چھکدی ہے جو حرام خور دی تعریف کرے؟ یارو، اللہ سئیں جو تہاکوں توفیق ݙیوے تے اݙے توں ونڄو تے شہر اچوں گوشت گھن آؤ 2 کلو، خود وی کھاؤ، ٻچیں کوں وی کھواؤ، تے ہݙیاں سٹو کتے کوں، کھا ویندے یا کائنا؟ تہاݙے پاسے میرے خیال کتے کائنی۔ کہ ہݙیاں کیویں سٹیندے؟ بھئی ایمان نال آکھو، ہݙیاں جو سٹو کتے کوں کھا ویندے یا کائنا سئیں؟ تے جے اگر کہیں دی پلی ہوئی بہترین ککڑ پھتک پوے تے چھری نہ پڄیس، تکبیر نہ ملیس، مر پوے، حرام تھی پوے، کوئی جھل پل تے آن ݙیوے جو سئیں اے تہاݙی ککڑ تے کھاؤ، ایمان نال آکھاں کھوسے کوئی؟ تے کتے کوں سٹوں، انکار کریسے بھلا؟ ایمان نال آکھاں حرام تے حلال رلا تے کھاوݨ کیندا کم ہے؟ ناں تاں میں نہیں گھندا، لیکن الاؤ تاں سہی۔ حضور سئیں دے رڄے ہوئے، اساں جیڑھے ایمان آلے سے، اساݙے کیتے نہیں چھکدی جو کہیں حرام خور دی تعریف کروں تے جیڑھا نیک ہووے اوندا گلہ کروں۔ فرمائے نے ہݨ انہیں آکھے سوہݨا، اے جیڑھا پٹ اس خدا دی تغاری ودا چیندے۔ لیکن میݙے نبی سئیں فرمیندن، وے خیال کریں، کہیں دی غربت کوں ݙیکھ تے طنز نہ کریں۔ وے بعضے ایجھے وی مسکین ہوندن، جنہیں تے راضی رب العالمین ہوندن۔ میݙے مدنی کریم دے رڄے ہوئے حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ، آپ کنے جو غربت آئی، ترے ݙیہاڑے گزر ڳئے، نہ سویرے کجھ کھادے نے، نہ شام کوں کجھ کھادے نے۔ تریجھے ݙیہاڑے نوکراݨی ٹر آئی اے، آہدی اے سوہݨا، اساں تاں تیرے رب دی رضا وچ راضی ٻیٹھوں، لیکن تہاݙی نونہہ بی بی the کھیر سک ڳئے، سئیں ٻچے دا جیوݨ مک ڳئے، ہک پا کھیر دا منگا ݙیو، ٻچے دی زندگی تاں بچوا ݙیو۔ آپ رضا ملک اچ ٻیٹھن، فرمائے نے ڳالھ سݨ نوکراݨی، جیڑھی مرضی ہے رب العالمین دی، اوہا مرضی ہے فرید الدین دی۔ ہٹ ونڄ، میݙی عبادت اچ خلل نہ پا، خلل نہ پا، خلل نہ پا۔ فرمائے نے جݙاں رات ڳئی ہے تے فجر تھئی ہے، نوکراݨی ٻچے دی موت دی خبر آ سݨائی ہے۔ سئیاں اچانک ادھ رات کوں روندیں روندیں ٻچے دی جند نکل ڳئی ہے۔ سئیں ہݨ کفن منگوا ݙیو، سئیں ٻچہ دفن کرا ݙیو۔ آپ رضا ملک اچ ٻیٹھن، فرمائے نے رسا ڳل اچ پا چھوڑو، گھیل تے ٻاہروں سما چھوڑو، جئیں منگے لیکھے ہوندے لا چھوڑو۔ مسلمانو، دھاڑ دھاڑ مچ ڳئی ہے، غوثیں دا غوث ہووے، قطبیں دا قطب ہووے، ٻچے دے کفن دے پیسے کائنی۔ رو تے آہدے، میکوں غوث قطب نہ سݨواوو، ذرا جھاتی کربل دے گھوٹ ݙے پاوو، میکوں علی اکبر دا کفن ڳول ݙکھاوو۔ او علی اکبر سئیں چوکھے کفن پئی ڳئے، قاسم چوکھے کفن چئی ڳئے۔ جے نبی دا ٻچہ ہوندی رضا وچ سر جھکئی ڳئے، میݙا ٻچہ انہیں محبوبیں دے قدمیں سر لکئی۔ مسلمانو، اللہ والے کنے